бурак ҷоест ки дӯсташ доштем. ин макон ҳамеша бо ғизои ҳалолу покиза, таъби дил, табииву лазиз моро меҳмоннавозӣ мекунад. фурсати нишастан бо ҷамъи дӯстон маҳз ҳамин ҷо хотирмон аст. марҳабо дӯстони азиз. телефони тамос 99 999 2008. ای در اومدم او چمگیریو کاغذ بعد دست گرفته دستش لرزو گفتم او جون چی گپای چی خبری او اسکت اومد ای بچم برای اسکری وای اسکری ایو تای اسکری مرد بچه باشی نگریز بره مسکری وای اسکری ایو تای اسکری مرد بچه باشی نگریز بره مسکری. سلام و بعد از سلام میخواهم یک سوال خیلی مهم رو به مهمون برنامه پیشکش کنم که آیا خودش رفت است تسکری؟ مهمون ما سراینده جوانه که تیک تاک و اینستاگرام رو با صدای زیبایش کفاند. دولتشاه مرادوف. سلام علیکم، خوش آمدید. و علیکم سلام اخیر جون، زنده باشین. من سلام همه مخلصان برنامه نگفته‌ها رو به شما میرسونم. و علیکم السلام، زنده باشید. خوش آمدید دولت جان. زنده باشید. سوالی نخستین رو فهمیدید؟ نصیب باشه یا محبت کم بریم خدمت. هنوز نرفته؟ نه. چند سال شدید؟ 25 جمع داریم. چرا تا کنون نرفتید تا 25 سالگی؟ خیر رفتیم داخل شدیم اکا روسیه. تحصیل کردیم؟ آه تحصیل کردیم. در کجا؟ دانشکده صنعت. 4 سال خوندیم، ختم کردیم، رفتیم خیر روسیه رفتیم، کار کردیم اومدیم. نقشه که بریم اکا 1 سال خدمت کردیم بعد بیایم. شعبه آوازخوانی ختم کردید؟ نه غیجک. نوازندگی غیجک. آها. بعد از ختم کجا رفتید؟ بعد از ختم خطی کم سنت پترزبورگ رفتیم، اونجا ساختمانی در کار کردیم، با خیلی کار کردیم. خیلی که ما نمیشیم برای ساختمانی و برای دیگه کارو نمیشیم، ما موزیکانتیم اکا. خیلی با گشتیم رفتیم یه جای دیگه کم ترک آشپز کار کردیم اکا. دیدیم که نشید برو اومدیم. خیلی سوزه نرمالیه. میریم کار میکنیم، میریم خونه راست. فرقیت دولتشاه از دیگر خواننده ها این است که دولتشاه با اسمی دخترها میسراید و زنده میسراید بدون فنگرام. صدای زندهش خیلی قوی و دلنشین است. اسم دخترها را میگیرد: مدینه، زرینه، نازگل، نازیه و غیره و هکذا. خلاصه یگان نام نیست که دولتشاه با استفاده این نام ترانه اجرا نکرده باشد. فکر میکنم که به پول این کارها رو نمیکنید. خیلی بسیار ترکش به پول همش هم کدومش که خیلی بسیار خواهش کنه و درخواستی وای کنه سراش در کار باشه و مخصوص سراش در کار باشه. خیلی گونسم چقدر است مثلا؟ خیلی 200 300 یا خیلی 200 300 خیلی چانس میکی شد وای میکنن. پول رو چطور میگذرونن؟ بعد کارت شما؟ نه. مال و کالای شما در سر بازار زندگی همین هنرتون است. برای یگون زود روز میشود تبریک میکنیم، میخونیم، نامشو میگیریم، میخونیم. مخصوص فرمایش میدین. اعلان بخورد کلان. کسی که با استفاده اسمش میخواهد ترانه بشنوه در روز زاد روزش یا نمیدونم یگان روزهای مهم حیاتش، مرحمت با دولتشاه مراجعت کنید. دولتشاه ما اینستاگرام شما رو اینجا میگذاریم که شما رو پیدا کنند. اجازه هست؟ اجازه. بسیار خوب. اکنون قبل از همه میخواهم راجع به خودتان قصه کنید. از 5 آمدید امروزه؟ در ناحیه 5 زندگی در ناحیه 5 زندگی میکنیم. اونجا تولد شدید؟ همراه پدر مادر. چند فرزندید در خانه؟ 5 فرزند. 2 دختر 3 بچه. برادرها چی کار میکنند؟ اویاتش از خدمت داره. هم خدمت داره از میبره یا محبت میبره. از شما بزرگتر یا خردتر؟ اکم ایداکیم. اکای کالونیم هم خاتمه رفتگی جدا از با کار کردی. از برادرها هیچ کس زن ندارد حالا؟ یاتش زن داره و یاتش روز باید بگیره. خدمت میبره بعد که نوبتی بو میشه. پدری شما چی کار میکند؟ آشپز. آشپز؟ نه آشپز. همون وقت آشپز. با هنر یگان رابطه دارد پدرتان؟
хай кам санъаткора мефаҳма завқ дора мефаҳмаву хеле ҳофизӣ намекунад. аммо хеле бачаҳо ба ман гуфтанд ки давлатшоҳ дар тоҷикистон нест, аз тоҷикистон берун аст, дар федератсияи русия аст. як моҳ пеш омадаем ака, як моҳ пеш омадед. нашуд кор дар русия ё аз мобилизатсия фирор кардед? не зур кор 100% аёҷада мақсад ҳамин ҳофизӣ мекунем, ҳанарай ҳофизӣ мекунем 100%. барои чӣ гаштед? просто ака падар модар чаро хеле пир шуданд? не ака ӯ қадар пири бад небуд, як одамие ака бояд дар баршон бошем дар ҳамин синни солшон, ба ҳамон хотир хестем омадем. ӯ акам дар хизмат дошт дар уҷа, 3 бачаем, як бача бояд дар хона бошад. ана акам ози меояд ба ман мерам хизмат. чаро мисли дигар ҷавонҳо фирор карда ба ягон ҷое намераведу мехоҳед ҳатман ба хидмат равед? ки мо ҳамин ватани худмона муҳофизат мекунем, мисол падару модари худмона ҳамин хеш тавора ҳамин ёр дӯстои худмона муҳофизат мекунем. аки мо ҳама бачаҳо бигирезем бирем иҷа дига ҳеҷ кара бемона оқибат. наметарсед? як хай баъзе наворҳои нашр мешаванд, мебинем ки сарбозонро азият мекунанд, мебинед? мебинем аки ман фикр мекунем ака ки ҳамин дар ҷои брай дар ҳамин як дар синфам агар ҳамин айхил вобастагӣ дорад, ҳамин чӣ хеле ки бошем ҳам хел мегзаронем, ҳамин чиза ҳамин чӣ хеле бошем ҳам хел мегзарониш, ҳамин ҳаётам ҳамин хеле хизматам ҳамин хеле. дар як ҷо гулхан фурӯзон мекунеду дар гирди оташ нишаста гитор мезаниву суруд мехонӣ? не хай медонем ки хай шатахирӣ дора, саҳар барвақт мехезем, не ки хай як солай тайёр ҳастед ба шатах тайёр хӯрдан? 100% тайёр хидмат мекунед? хидмат мекунем. дар федератсияи русия шумо муддате ошпаз кор кардеда? бале чӣ гуна ғизоҳоро пухта мекунед? уҷа грузинский кухни буд ака, уҷа мо рафтем кор кардем гарячи сехда, баъд холодни сехда. чӣ пухта карда метавонед? аз таомҳои гурҷӣ метавонед ҳама чизро? аҷахӯри номҳои метавонед? метавонем аҷахӯри ташмиҷаби худ мешавад агар мо ингредиентҳо ҳамин маҳсулоташро бихарем ва як рӯз насиб давлатшоҳ барои мо омода кунад. қариб 2 сол шуда тайёр накардам, не ки бо мекунем ша ӯ чизе ки даёдут боша, мисол кадагӣ боши ай таҳти дил кадагӣ боши аёдут намебурад мекунем ша коре бикунед ки ин суханҳоятон ба зарари худатон нашавад. дар қисми ҳарбӣ боз хӯрок тайёр карда нагардид шабрӯзида? ай бошад мекунед? мекунем бо хӯрокҳои гурҷӣ ба фикрам дили ҳамаи афсаронро меёбед. сохтмон чӣ? дар сохтмон низ кор кардед? ба ҳайси кӣ кор мекардед? сантехник. ҷа сантехник кор кардем. ширкат туркӣ буд. ҳоло корҳои сантехникиро анҷом дода метавонед? кам кор кардам уҷада охи. мешавад масалан рақами телефонатонро гузорем, гӯем ки хизматрасони сантехник агар лозим шуд. уҷа системаи коришон полни дигай охис, уҷада ӯ турецкияй системаи коришон дигай, иҷа чизое ки дар уҷа мекунӣ, иҷа дар ин ҷо нест. дар корам намешава ӯ коро. дар тоҷикистон корҳои сантехникӣ анҷом надодед? не иҷада фақат ба ҳайси диҷей кор кардагиему. диҷей дар куҷо кор кардед? ҳамин душанбе дар якчанд тарабхонаҳода. чаро душанберо тарк кардед? намешуд ки дар душанбе бимонед? аки хай мешида ҳамчунда дар фикри хаёли хизматравӣ набудам. барои он гирехтам рафтам, баъд кам тарак ба ақл шидам, гуфтам бояд хизмат кунем, баъд богаштам омадам. давлатшоҳ шумо аслан аз хидмат гурехтед аввал? росташро гӯед фақат? хай ака ҳам хир бидам. аввал гурехтед? яд кас яд чи нақл кард, хай гирехтем. чӣ нақл карда? азобаи хеле ҳамин саратов дод, гирехтем рафтем. бо ина кам тарак ба ақл тарак шидем, мегӯем барем хизмат кунем. чӣ тавр ба ақл шудед? яъне чӣ шуморо маҷбур кард ки ҳатман ба хидмат биравед? хай отамам ҳамин гапи отам одам мегзара, ҳамин чизе ки бигар мисол аввал гурехтед, рафтед ба федератсияи русия то ки шуморо ба хидмати ҳарбӣ набаранд ва ҳоло гашта омадед ва мегӯед ки тайёрам ба хидмати ҳарбӣ биравам. чӣ шуморо фикр мекунам чизе шуморо маҷбур кардааст? не ҳамин чиша рӯзҷон ки вақте ки дар дигар давлати мисол падару модари дар ҷай хеле дар ҷаи и ганда чизи безебай ҷудоӣ аз бари падар я касалия я чи мешава мисол и ганда безебайда ам дурия падару модар уҷа агар шоҳона зиндагиам бикунӣ ки намешава охир ҳамин чизе намераса.
барои ҳамин гуфтем ки барем. не аммо омадед ба тоҷикистон канори падару модаратон, вале боз тарк карда меравед як сол дигар ба хидмати ҳарбӣ. Падару модар чӣ кор мекунанд? не ам тоҷикистон даем ки бо кам ҷавоб мегирем, миёем хабар мегирем, ин хубтар аст. ҷемаи ки мегрезем мерем ба дигар то 3 сол 4 сол мумкин мо омадан натонем. бародари кӯчакатон ки дар хидмати ҳарбӣ аст қисса намекунад ки чӣ гуна аст? хай мегӯяд бояд хизмат кунӣ соза ягон ӯ докторай ӯ да бо камтар осонтарак ҳама медонанд ки хизмат як қиннӣ дора. барои ҳамон мегрезанд агар хизмат азоб надошта боша, шатахрӣ надошта боша, шатахрӣ дора не ки тоқат мекунӣ. намитарсед шумо аз шата хӯрдан? ягон бор шата хӯрдаед дар ҳайёи давлат росташо бигӯед? хайн вақтҳои талабагӣ дар ҷанге мекардем ки мисол як ба як мебурмадем вақте мезадем ҳамҷода ӯ шатахрӣ ҳам нест мисол. бисёриҳо интизоранд ки ҳоло давлатшоҳ чизе бихонад ва мо гӯш кунем. биёед як таронахонӣ мекунем. ман мехоҳам номи духтарҳоро бигирам. шумо бо ҳамин ном дарҳол метавонед чизе бихонед? хай кӯшиш мекунем акар. чунки шумо донишкадаи санъатро хатм кардаед ва хаёлоти шумо бой аст. фикр мекунам ки аз уҳдаи ин имтиҳон мебароед. кӯшиш мекунем акар. сар мекунем. чӣ номҳоро бигирам? мехоҳам номҳои душворро бигирам ки дар ҳолати ногувор қарор бидиҳам давлатшоҳро. аз номҳо гулбегим бача почо шавад духта вазираш, бача бемор шавад духта табибаш, агар духтар ба аҳди худ нишинад, бача боша ғуломи зар харидаш. гулбегим ҷонуме ороми ҷонуме, сарви равонуме роҳати ҷоне. гулбегим ҷонуме ороми ҷонуме, сарви равонуме роҳати ҷоне. сарви равонуме роҳати ҷоне. зирагул зира гул меравӣ айфон ба дастат, карашма мекунад чашмони мастат. зира гул меравӣ айфон ба дастат, карашма мекунад чашмони мастат. худовандо маро дастмон намекард, доимо мешидам дар банди дастат. гул дигар наёмад, баъди ҳамун қаракош дигар наёмад. зира гул дигар наёмад, баъди ҳамун ҷангакош дигар наёмад. ба пеши хонамон дигар наёмад. браво давлатшоҳ офарин. камака корро осон мекунам. аз номҳои имрӯзӣ мегирем. кадом номҳоро бигирем? маҳина соза суруди маҳина бихонам ширин як номи дигарро гирифтед, миллион тамошобин пайдо кард. мадина буд ё сабрина? мадина. авая бихонем. марҳамат. динай кӯчаи боло гузаштам, ту бо дилдорома танҳо гузаштам. динай кӯчаи боло гузаштам, ту бо дилдорома танҳо гузаштам. барчанде ки бепарво гузаштам, дар як лаҳзаи дунё гузаштам. барчанде ки бепарво гузаштам, дар як лаҳзаи дунё гузаштам. мадинаҷон зиғамо дилгирам, усманакаш ба худо мемирам. мадинаҷон зиғамо дилгирам, усманакаш ба худо мемирам. қар накун ноз накун, қар накун ноз накун, ба худо мемирам. ба худо мемирам, оҳ ба худо мемирам.
شبنم جان میروی یک بار نگاه کن گرفتاری توی شرمای خدا کن شبنم جان میروی یک بار نگاه کن گرفتاری توی شرمای خدا کن گرفتاری توی چند سال میشه بیا با دردی من بره دوا کن گلگلی گندم دختری مردم گلگلی گندم دختری مردم نوزو تگردم شبنم جان نوزو تگردم نوزو تگردم شبنم جان نوزو تگردم عجب زلیخا Bolo meraye salom bigu gulhora Ay mo bayni dhtara koyori mora Karnash non sish rumoli kaprondora Ya khosh siyoz lay khojonom dora Karnash non sish rumoli kaprondora Ya khosh siyoz lay khojonom dora جان در چشموی سپا جانومه دیگو نشیدم که میشه مهمانومه گیتارا بعد از در پسی دروازتونه شب تا سحری برای تو میخوانومه گیتارا بعد از در پسی دروازتونه شب تا سحری برای تو میخوانومه شب تا سحری برای تو میخوانم آفرین در شهر کلوب مردم یک کلمه رو استفاده میبرند شاید بسیاری ها نفهمند مردم شهر کلوب و اطراف آن این کلمه رو خیلی زیاد تا هنوز استفاده میبرند از قدیم ها آمده است اگر کسی رو دوست بدارد میگویند که حتما قپلان دارد قپلان همین کلمه من نمیدونم ریشش از کجاست ولی مردم زیاد استفاده میبرند در سرود ترانه نیز هست حتما اگر یگان دختر خوشداری داشته باشد یک پسندیده داشته باشد نفر پسندیده میگویند که حتما این دختر قپلان دارد با همین مضمون من یک چیزی که دیدم در صحیفه اینستاگرام دولتشو میخوام که همین رو بسرایت خیلی زیبا است Ay bolo miyoyrum oli kapron dori O matera namegirim ki kaplon dori Ay bolo miyoyrum oli kapron dori O matera namegirim ki kaplon dori Avruze meşava ki kaplonad me mirahe Sargashta v bargashta pesham miyoye روزش میشوه که قبلانت میمیره سرگشته و برگشته پیشم میایی عجیب عجیب دولتشو تشکر برای آوازی زیبا تشکر برای این همه انرژی و نیرویی که در صدایت هست در باطینت هست تشکر زنده باشه اما چون درباره دخترها حرف زده مدینه و مهینه و دیگر این مهینه کی است؟ مهینه و مدینه و شهنوزه و دلنوزه همش مقصد همه همی آدمو شناس داره مثال با مهینهش نزدیکتره دوست می‌دارید یک دیگر رو؟ خیلی پشتی ده کی است این دختر؟ درباره این دختر نقل کنید بیا اول بیا که چگو مشکی وقت بزه میشه وضعیت این دخترها عاشق شما میشدند؟ بسیارش هم خیلی دل میدادند؟ خلاصه از بین همه این دخترانی که عاشق شما شدند یک نفری رو حتی دوست نداشتید؟ نه داشتگی ما که خیلی میشه و این دور طلبگی بود میشه و با خیلی نشید میشه و خیلی دعوی چند بوشیدگی با چی انجامید این دوست دارید؟ خیلی شو دادن خیلی با تقدیر تن دادیم که شکست خوردید؟ او خیلی خیلی میبینی که نمیشه و خیلی چیز تمام همون مثال
دیگه فکر میکنی هم خیلی دیگه اگر او خیلی بگویی که مثال غمگین نشدید حتی؟ نه غمگین میشه که باید مردک باید غم نخوره در این سیستم همین سیستم عشقی ده باید برای چی چرا شما خلاصه کردید که مرد باید غم نخورد؟ نه، میدونید مجنون چی طور غم خورده بود؟ آخی نه همین ما همیت چنبه دونم که مردک باید غم نخوره این خطر اما عشق که بیاید نمیپرسد که تو میخواهی غم خوردن یا نمیخواهی، خواهی نخواهی غم آدمی نخوری. زود میشه خیلی که آدمی زود باید ایرا یا خیلی کنه که نکنه ده همین کارا هم بدونی که همین چیز نمیشه همیشه وقتی که دختری دوست داشتهاتون شوهر کرد غم نخوردید؟ خیلی خوردم که غم خوردم که خیلی بچی خود رو تسکین دادید؟ با این فکرای ساز کردیم چیزای خوب فکر کردیم مثلا چی فکر کرد؟ فکر کردیم که باید آینده چیکار کنیم مثلا همه حالت همین حالت مثلا هم خیلی برآمده میشود مثلا که باید فکر ساز کنیم همین حالت از همه نوع خوبی از ذات دخترها کدام است؟ همین دختری که گپ تنه نگه نه مثلا همین گپ زن بچه گپ زد باید دختر خپ کنه فقط همون هم خیلی دختر مثلا هم خیلی عده یعنی دخترهای آرام بعد همین که در سرش چهار مغز شکنی خپ نه کند؟ که خیلی بد نه که همین هم خیلی دختر اگر روزی نباشد با اندیشه تو چی؟ او را سر میتی میره تمام برای که او خیلی دختره که گپی خیلی چم میگذرونه و وای میکنه او خیلی دختر قطعی یا حیات غم میخوره اونم خیلی حیات میشه دختری که بقپیشه که مقصد به خاطر خودت قطعی باشه اگر مایلی میگه مثلا این قطعی آینده هم مثال نمیسوزی سازه همه گپ گفته شما چی رو در نظر دارید؟ یعنی زیر مفهوم همه گپ خیلی چیزهایی هستند که خطرناکند حتی مثلا دل شما حلوای تر میخواهد بگذار حلوای تر رو برای شما بیارد دل شما علاقه جنسی میخواهد و باید این کار رو چیزایی که مثلا یگون ضرر نداره یگون چی یگون ضرر نداره چیزایی که خیلی سازن با فایده خودشای با فایده خطای با فایده مثال یک جویا میشه با فایده فرزندای دهم خونه مثال همین زنک باید گپی مردک نه نگه یگون گپ شد نکنه باید او دخترای خیلی چیز عقل داره میره و چیکاری میکنه بکنه میگن این گپ با فکر شخصی من گنده خطایی گپ همین باید زنک باید زیر نظارت همین با فکر شخصی من گفتی من مثل مردمی رشتان زمین خیلی ما خودمونم اصلی وطن همون طرفیم ای سببی که بسیار گشتیم میسوسم ارالش بچیدگیم مثلا قطعی یوونی جور شدیم قطعی کلوبی جور شدیم پدر بزرگ‌ها و اولاد اجداد از وادی رشتند هم طرف طویل داره با اون شیوه یگون سرود خونده میتوانید نه آماده باید کنید خیلی میکنیم ولی نه در فکرم زد میکنیم شو اصلا دخترانی که در حیات شما پدید آمدند با کدام هدف ها آمدند؟ با هدف ساختن عائله یا عیش و عشرت چی؟ اگه بسیار جا 80% همین خیلی عیش و عشرت؟ عیش و عشرت مثلا فکری و یا میبینی که فکرش هم خیلی مثلا یگون فکر ساز نداره تو مایده اونجا میکنی خیلی که یا دعای بزیبت کنه یگون چی هم که پروسا مایده میکنیش مثلا دعای بزیب از دعا میترسید؟ خیلی دعای بزیب باید کاری کنی که یگون کس دعای بزیب یگون برشونید از یگون دختر دعای بزیب؟ خیلی ها بسیار شنیده از کی؟ اگه ناموشون نمیگیرم که خیلی کدگی هم در رابطه با چی دعای بزیب کرد شما رو؟ اگه وقتی که خیلی یگون چیکار کردید که دعای بد کرد؟ وقتی که میفهمم یگون کاری بزیب مثال چی رو فهمید؟ یک مثال بیارید. قطعی یگون کسیگه که مثال ادنشینی میکنیم مثال گاب قصه میزنی کنید یگون حدیثه بود. اگه خیلی وایو ولی بخت یک روز همین خیلی شد گفته سر کنید. کاری بزیب من که یگون مشکل بودش که یا طوری نمیگیره واقعی که میبینم یگون کسی حالا چی 24 ساله شدید وقتی زنگیری بچه است 24 سالگی کسی رو انتخاب نکردید برای برپا کردن عائله سالم؟ کدگی انتخاب کدگی توی کی است؟ نصیب یگون خدمت میروید میوید بعد؟ نصیبم خیلی میشه دختر منتظر میشود؟ میشود این دختر از کجاست؟ همینجا از شهر دوشنبه؟ خیلی همین تاجیکستان از نوحه 5 نه باز یک دو ترانه میخونیم خونی هما صدقه آوازی تما هینجانومه شب روزی شیده
پشکی تلفنومه اما صد خیو وزید مهین جنومه شب روز شیدای در پشکی تلفنومه در ساعتی سه شب مهین جن خوبیه تلفنت کنم یا نکنم hayranıme alo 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 mahin canım alo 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 mahin canım alo charo charo khamushi bore bikin sadoe charo charo khamushi bore bikin sadoe Bravo. اصلا غیبچی های روی کورپاچه از شما خواهش میکنم که سختگیر نباشید. ترانه هایی که دولتشاه پیشکش میکند در ژانر شانسون کوچه باغی پیشکش میشود. برای همین عمیق فرو رفتن معنی ها و فلسفه ها رو جستجو نکنید. این ترانه های هستند برای بولیده ساختن انسان، به خاطر تولد شدن تبسم در لب انسان. برای همین معنی ها رو از کتاب ها جستجو کنید، از گریبان دولتشاه نگیرید. این یک. دومش ژانر معمولی است، شانسون. در همه روی دنیا با این ژانر ترانه های کوچه باغی و ترانه های که خاص یک محلند سروده می شوند. جای غیبت و جای سختگیری هم نیست. و سوال نوبتی رو پیشکش میکنم. قهوه‌خانه ایمیلی چی است؟ این اگه جویفتی نکردی سوال من روزنامه‌نگارم دولتشاه. قهوه‌خانه ایمیلی همون روسیه داره، شهر پادولسک میگن همونجا داره. ایرا که نامشه همون یا وقت همین اینترنت برو اومده بود که ایمیلی میگفتن. دختر ماهرو ایمیلی میگه. هم خیلی کده بود. همون نام با فکری ما گرفتگی موندگیان. اونجا اوفیزو میروند میخونن، توجیکو میدروند اونجا. در طرفخانه ایمیلی کنسرت دادید؟ چند بار. فقط با گیتار و اینکه دیگر اسم هم بودن؟ اونجا گیتار. با نوازنده ها؟ خودم مینوازم، خودم میخونم. مقصد میکروفون استوی کردم میبینیم مینوازیم، میخونیم. رقصی، سرودای رقصی توی اونا هم میسوکی. توجیکو میونجا رقص میکنن. این مهینه و صبرینه و اینها نه؟ نه خیلی سرودو فقط برای همین گیتار خطی خوندن. گیتار خیلی طول میگن. اونجا سرودای توی اونا بود. یگون بار فری بهتون دادن؟ مثلا جای پولتون رو نداده باشن، دستمزدتون در کجا مثال بیارید؟ همون ساختمانی که کار کردیم اینجا خیلی شد که جایی که یکم رفته بودیم، مقصد معاش سری وقت میدادن همش ساز بود. اینجا نولیدیم، گفته گپو نولیدیم. از جای دیگه گفتم میگذاریم که خونگی رو روزی نشیدم. گفتن اونجا نگذار، همونجا تو سازای مثال کار کنم. خیلی که با اونجا گفتیم مولی که سوستاره که میگذارم. خیلی خونگی رو گپشون نگرفتیم، گذاشتیم که الان اونجا بودم. خیلی از بارون گریختید، در برف زدید؟ برف زدیم. نتوانستید بگیرید؟ دیگه گرفتیم شب مثال او وقتی که ما دا او شما گرفتن صرف کردیم، یگون چیز دیگه دا صرف میکردیم. اگر این مثال با یگون چیز دیگه میشه. یگون زندگی رو در خونه کی پیش میبرد دولتشاه؟ همه جهت هست. خودمون بچه‌ها با همه طرفا، همه در خونه ما همه درآمد دارن میارن. و این انگشترین رو کی به شما داده است؟ ایران روسیه دا بودیم اونجا. کی؟ یا شیناس پدر کرد. شیناس کی؟ خیلی شیناس. زن مرد؟ نه زن و شیناس. خیلی تحفه ها زیاد میگیرید از جانب زنهای ثروتمند. خیلی لایق میدونن، میگیرن، قبول میکنیم. بسیار چی میگیرند؟ هر خیلی چیزو خیلی میگیرن. شما با جان دل قبول میکنید؟ در خانه چی میگویند نسبت هنرنمایی و آوازخوانی شما؟ چی نمیگن، همین طرفدارن. پدر روزی مادر روزی. خیلی که ما همین خیلی در رحمون روش میریم ما خیلی همین سه بچه‌ایم میریم در رحمون روش. از روی اون قصه هایی که کردید با دخترها اونقدر راست نمیروید در راهتون؟ اكو خیلیش کم میشه در روی جوانی. دولتشاه ساعت رو نیز کسی توفه کرده است؟ یم پدر که ساعت از جانبی کی؟ از جانبی که گیتار هم پدر که
بهترین. دیدید دولت شو سببی این همه سعادت و خوشبختی که شما دارید و از هر طرف توفه میگیرید چی است؟ هنر. هنر. تصمیم چی است؟ میمونی در جدای هنر تا آخر یا سمت فعالیتتون رو عوض میکنید؟ نه ولی میمونید. باید سرود بکنیم. خوب بیایید میگذاریم با ترانه های بزمی میگذاریم. انورا و مفتونه نیو از شهامت سر کنید. با شب خیر تمام. هم باید چی را میخونیم با فکر که میشه. چی رو؟ لباکوی تای. مسلمانان بینه در این زمانه کسی با یاری خود گشته نتانه هیلا خانه ای دشمن بسوزه خبرم میبرند خانه به خانه هیلا خانه ای دشمن بسوزه خبرم میبرند خانه به خانه همون لبکایت همون چشمکایت همون خرکایت همون نازکایت دیلم رو برده ندانمه که شوی درمانی جانم دیلم رو برده ندانمه که شوی درمانی جانم اگر یار میدوید من میدویدم اگر یار نشست من میرسیدم دو تخالی سیاه پشتی لبش بود اگر یار میفروخت من میخریدم دو تخالی سیاه پشتی لبش بود اگر یار میفروخت من میخریدم همون لبکایت همون چشمکایت همون خرکایت همون نازکایت دیلم رو برده ندانمه که شوی درمانی جانم دیلم رو برده ندانمه که شوی درمانی جانم گپی زیاد چی در کار؟ یک خرابار گپی زیاد ترانه بخونیم خوبتر است. نیلوفر تو زبی دنیایی نیلوفر تو باغی گلهایی نیلوفر تو عشقی زیبایی نیلوفر دلو دیده های نیلوفر تو زبی دنیایی نیلوفر تو باغی گلهایی نیلوفر تو عشقی زیبایی نیلوفر دلو دیده های نیلوفر دلو دیده های همین جای نوار رو من علاهیده میبرم با نیلوفر سرباز دوستی عزیزم پیشکش میکنم و آخرین خواهش من یک دختر رو دوست میدارم نامش تمنا است میشه چیزی بخونه بچه پوچو شود دخته وزیرش بچه بمر شود دخته طبیبش ارزو پوچو شود تمنا وزیرش ارزو بمر شود تمنا طبیبش اگر تمنا به عهدی خود نشینه ارزو با شغل زر خریدش اگر تمنا به عهدی خود نشینه ارزو با شغل زر خریدش تمنا جانومه آرامی جانومه سروی روانومه راحتی جانه تمنا جانومه آرامی جانومه سروی روانومه راحتی جانه سروی روانومه راحتی جانه آفرین دولت شاه آخرین خواهش
ترانه که خودتون دوستش می‌دارید. ای یاری دل آزارم من هم عاشقی زارم ای یاری دل آزارم من هم عاشقی زارم هر درد که تو داری و دردم هم دارم هر درد که تو داری و دردم هم دارم. ترانه پسندیده دل خودتون، ترانه‌ای که به دلتون نشسته است و مدام می‌خواهید این ترانه رو زمزمه بکنید، کدام ترانه است؟ ترانه‌ای که خوندگیم شده در اینستاگرام موندگیم شد. اینجا خوندیم در این برنامه. نیولی خطا کردیم. برای خمای 5 که هستیم. یه در ته کی بچینی و سرشو نکنی اما شیر بچوی پنجیره دیوا نکنی یه در ته کی بچینی و سرشو نکنی اما شیر بچوی پنجیره دیوا نکنی یه دیوا نکنی اشاره ای خوا نکنی دیلک ما بری خداک ما وارا کنی هوا برف بارونای در دیلک مرمونای هوا برف بارونای در دیلک مرمونای بره با مریم بگه بره با مریم بگه خنده یو درمونای خنده یو درمونای. انا به سرودی دوست داشتم. عجیب عجیب، حتی نوار بردارها خرسک میزنن. عجیب عجیب. سپاس. برنامه رو اینجا به انجام میرسونیم دوستان عزیز. فکر میکنم که پسندتون افتاد برنامه ما. اگر ها در زیر اندیشه هایتون رو نسبتی هنری دولتشاه بنویسید، حتما میخونیم. خیر. اگر صفتی بلند رو با نرخی مناسب میجویید پس به زرنگ هم بیایید. سروغا، شهر دوشنبه، کوچه پولادی 39.